الرحیم مالک یوم الدین سبحان اللہ ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الہی معاف کر جرم و گناہ سرکار دا صدقہ مکی مدنی عربی احمد مختار دا صدقہ طفیل ابو بکر صاحب عمر ہوشیار دا صدقہ سبحان اللہ طفیل پاک بی بی فاطمہ انوار دا صدقہ الہی رحم فرما تو حسن دلدار دا صدقہ علی اکبر علی اصغر او شیر خار دا صدقہ الہی بخش دے ساکوں حسین یار دا صدقہ شہید کربلا قاسم میٹھے منٹھار دا صدقہ تو پالی لاج بے کسدی محمد یار دا صدقہ او سہنے پاک زین العابدین بیمار دا صدقہ تمام اصحاب احمد دے تے آلت ہار دا صدقہ تمامی اولیاء اللہ دے دیدار دا صدقہ طفیل غوث العظم بانی ابرار دا صدقہ طفیل شاہ اجمیری مہ انوار دا صدقہ طفیل قبلہ عالم شہ اخیار دا صدقہ طفیل پیر محکم صاحب دربار دا صدقہ طفیل شیخ نازک کوٹ دے سردار دا صدقہ طفیل پیر سانول مخزن الاسرار دا صدقہ طفیل شاہ جمالی ہادی پاک اتوار دا صدقہ طفیل پیر خورشید ملت مدنی دے حبدار دا صدقہ طفیل استاد محترم دی مٹھی گفتار دا صدقہ اللہم انظر الینا نظر الرحمت وافد
علينا من بركاتك وأنوار فيوضات أوليائك اللهم صل على سيدنا ومولانا محمد النبي تهامي وعلى آله وأصحابه وبارك